بسم اللہ الرحمن الرحیم۔ نورانی قاعدہ تختی نمبر 13 lesson number 13. This lesson is about shad. So ba and pesh, ra and zir and shad, za zabar, ba ra pesh pur ra zir ri za zabar za bur riza, ha pesh swad shad and zir lam zabar, ha swad pesh hus swad zir si lam zabar la حصلا، صاد زبر دال شد اینڈ زبر قوف زبر، صاد دال زبر صد دال زبر دا صد دا قوف زبر قا صدق، عین زبر دال شد اینڈ زبر دال زبر، عین دال زبر عد دال زبر دا دال زبر دا عد دا، قوف زبر دال شد اینڈ زبر را زبر، قوف دال زبر قد دال زبر دا را زبر را قد دا را، کاف زبر ذال شد اینڈ زبر با زبر، کاف ذال زبر کذ ذال زبر زا با زبر با کذبا، نون زبر عین شد اینڈ زبر میم زبر، نون عین زبر نع عین زبر عام میم زبر ما نعما، یا زبر ضا پیش نون شد اینڈ پیش، یا زبر یا ضا نون پیش ظن نون پیش نو یا ظنو، یا زبر ہا پیش ضاد شد اینڈ پیش، یا زبر یا ہا ضاد پیش حد ضاد پیش ضو یا حد ضو، جیم زبر نون زبر اینڈ شد تا دو زیر، جیم نون زبر جن نون زبر نا تا دو زیر تن جنتن، ذال زبر را زبر اینڈ شد تا دو زیر، ذال را زبر ذر را زبر را تا دو زیر تن ذرتن، قا پیش واو شد اینڈ زبر تا دو زیر، قاف واو پیش قو واو زبر وا تا دو زیر تن قوتن، کاف زبر را شد اینڈ زبر تا دو پیش، کاف را زبر کر را زبر را تا دو پیش تن کرتن، سین پیش عین شد اینڈ زیر را زبر تا جزم، سین عین پیش سع عین زیر عی سعی را تا زبر رت سعرت، قاف زبر دال شد اینڈ زبر میم زبر تا جزم، قاف دال زبر قد دال زبر دا قد دا میم تا زبر مت قدمت، کاف زبر ذال شد اینڈ زبر با زبر تا جزم، کاف دال زبر کذ دال زبر ذا کذبا تا زبر بت کذبت، زا پیش واو جزم واو شد اینڈ زیر جیم زبر تا جزم، زا واو پیش زو واو زیر وی زو وی جیم تا زبر جت زو وی جت، سین پیش جیم شد اینڈ زیر را زبر تا جزم، سین جیم پیش سج جیم زیر جی سج را تا زبر رت سجرت، فا پیش جیم جزم اینڈ زیر جیم شد اینڈ زیر را زبر تا جزم، فا جیم پیش فج جیم زیر جی فج را تا زبر رت فجرت، سین پیش یا شد اینڈ زیر را زبر تا جزم، سین یا پیش سوی یا زیر یہ سوی را تا زبر رت سیرت، عین پیش طوا شد اینڈ زیر لام زبر تا جزم، عین طوا پیش طوا زیر طی عطی لام تا زبر لت عطلت، کا پیش واو شد اینڈ زیر را زبر تا جزم، کاف واو پیش کو واو زیر وی کو وی را تا زبر رت کوورت، تا زبر طوا شد اینڈ زبر لام زیر عین پیش، تا طوا زبر تط طوا زبر تا تط لام زیر لی تطلی، عین پیش عو تطلعو، تا پیش حا زبر تا شد اینڈ زیر سا پیش، تا پیش تو حا دال زبر حد دال زیر دی تو حد دی، سا پیش سو تو حد دی سو، نون پیش یا زبر سین شد اینڈ زیر را پیش ہا پیش میم جزم، نون پیش نو یا سین زبر یس سین زیر سی نو یس سی را پیش رو نو یس سی رو، ہا میم پیش ہم نو یس سی رو ہم، حمزہ زبر لام جزم بیم با زبر یا شد اینڈ زیر نون زبر تا پیش، حمزہ لام زبر ال با یا زبر بی یا زیر بی یا زیر ی البی، نون زبر نا البینا تا پیش تو البینتو، قاف زبر یا شد اینڈ زیر میم زبر تا دو پیش، قاف یا زبر قی یا زیر ی میم زبر ما قیما تا دو پیش تن قیمتن، عین زبر شین زیر یا شد اینڈ زبر تا دو جزم،
تا دو زبر عین زبر عاشین یا زیر شی یا زبر یا عشیہ تا دو زبر تن عشیتن میم پیش ذال زبر کاف شرط اینڈ زیر را دو پیش میم پیش مو ذال کاف زبر ذک کاف زیر کی مذکرہ دو پیش رون مذکرون حمزہ زبر یا شد اینڈ زبر الف نون زبر حمزہ یا زبر ایا الف زبر یا نون زبر نا ایانا حمزہ زیر یا شد اینڈ زبر الف کاف زبر حمزہ یا زیر ایا الف زبر یا کاف زبر کا ایا کا لام زیر لام شد اینڈ کڑا زبر ہا زیر لام لام زیر لل لام کڑا زبر لا ہا زیر ہی للہ زبر جیم زبر لام شد اینڈ کڑا زبر یا تا زبر تا جیم لام زبر جل لام یا کڑا زبر لا تجلا تا زبر صاد زبر دال شد اینڈ کڑا زبر یا تا زبر تا صاد دال زبر صد دال یا کڑا زبر یا دا تا صد دا دال یا کڑا زبر دا تا صد دا تا زبر زا زبر کاف شد اینڈ کڑا زبر یا تا زبر تا زا کاف زبر زک کاف یا کڑا زبر کا تزکا